استاد ميانداد چانڊيو. ها نالو کڻ بسم الله. ته پئسي تي بيت آ ته پئسو اڄڪلهه ڪهڙا ڪم ٿو ڪرائي. ڪهڙا ڪم ٿو ڪرائي. هرشو. صحيح ٻڌاء. ته پئسي کي ٿو آڻي پئسو موج به موجون ماڻي پئسو پئسي کي ٿو آڻي پئسو. واھ. بيماري بنگلو ٺاهي پئسو سون چاندي پائي پئسو موٽر ڪار هلائي پئسو ناري نر نچائي پئسو پئسي ڏي ٿو تاڻي پئسو موج به موجون ماڻي پئسو پئسي کي ٿو آڻي پئسو. ڪنهن جو ڪن ڪپائي پئسو، پٽڪو ڪنهن جو لاهي پئسو، ڳاهه بدن تي ڳاهي پئسو، ڍينگر ڪنهن جو ڊاهي پئسو، پر ڪپ پنهنجي ٿو ٽاڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. وڪڙي ڪنهن جو دين پئسو، ڪنهن جي مڃ ڪين پئسو، اڄ جو آهي امين پئسو، زيور زر زمين پئسو، پر مومل اڄ جي ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. دولهه چاڙهي دار پئسو، جاني جدا ڪر يار پئسو، ڪيڏي کائي خار پئسو، گهري ٻڍو ٻار پئسو، پر ڄاڻ سڀئي ٿو ڄاڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. فائديمند فلوس پئسو، چين چمن روس پئسو، غيرت ڪري لوس پئسو، ماڻهو مکي چوس پئسو، اڄ هجي ۽ سڀاڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. ڪاٿي بهتر ڀلو پئسو، ڪاٿي ڌتو دلو پئسو، ڪنهن کي کارائي پلو پئسو، ڪنهن کي هڻائي کلو پئسو، پر گهرجي انڌي ڪاڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. ڪاٿي بهتر، ڪاٿي جوڙا جوڙي پئسو، ڪاٿي رشتا ٽوڙي پئسو، ڪنهن جي ٻيڙي ٻوڙي پئسو، رت ڪنهن جو روڙي پئسو، پر کيل وڏو آ کاڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. فقير چيو ته ڪيڏا کيڏي کيل پئسو، راڻا چاڙهي ريل پئسو، جوڌا هڻي جيل پئسو، ويڌن وڏا ويل پئسو، ڪاٿي ڀريل ڀاڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. پر ٺاهي ماڻهو مير پئسو، مرشد گهري پير پئسو، هڻي ڪري حقير پئسو، ڦري ڪري فقير پئسو، پر ڪاڪ ڪنڌي راڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. فقير چيو ته ٽرڪ، لاري، بس پئسو، کيسي سندي کس پئسو، سورهيه گهرجي سس پئسو، گهڻا ڏسي گس پئسو، ڄڻ پوپ چئي ٿو هاء هجي هاڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. وري سيٺ سڄي پيڊي پئسو، ڪوٽ سوٽ ريڊي پئسو، لالچ وڏي ليڊي پئسو، ڪاري ڀوري هيڊي پئسو، ڄام لڱن تان ڇاڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. پر سڄڻ ڪنهن جو ساهه پئسو، ڪري گدا شاهه پئسو، لوڏي ڪنهن جا لاهه پئسو، غريب پيڙي گهاڻي پئسو، پئسي کي. فقير چيو ته سڀ ڪو ڄاڻي سٺو پئسو، ڪل ڪري پيو ڪٺو پئسو، ماء مٺي کان مٺو پئسو، رهزن ڪنهن کان رٺو پئسو، هي ٿڪل ٽنگي ٿاڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. پر فقير چيو ته شهرت ڪنهن جي شادي پئسو، نر ڪري پيو مادي پئسو، اونڌو سڌو عادي پئسو، ڪنهن سان ڪري پيو تعدي پئسو، پر غريب پيڙي گهاڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. پر ظاهر زنده باد پئسو، مون کي وڻي ميانداد پئسو، دنيا وارن داد پئسو، شام صبح شاد پئسو، پر مانگ چري سياڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو، موج به موجون ماڻي پئسو، پئسي کي ٿو آڻي پئسو. وڏا ڀاڪر ٿا پائين، سڃاڻين نه سڃاڻين ته به چون هي اسان جا آهن، پر ڏيئي اشارو ابن کي وري فوٽو پيا ڪڍائين. ڏيئي اشارو ابن کي وري فوٽو پيا ڪڍائين، انهن جو هاڻي اسان سان ملڻ يار ڪونهي، وٺا مينهن اهڙا جو پڇڻ وارو ڪونهي، وڃي ڪنهن جي در دانهيون جو ٻڌڻ وارو ڪونهي، وٺا مينهن اهڙا جو پڇڻ وارو ڪونهي. منهنجي دل ملوڪ جي تون بگڙي باغ بناء، پر منهنجي هن مذڪور جي ڪنهن ڪامل ڳالهه ڪئي آهي ته وڃي گهر غريب جي تون گوهر گل گهٻاء، ۽ حقيقت ۽ حال جي مون کي ٻهڳڻ پاڻ ٻڌاء. هاڻي سڄڻ تون سمجهاء ته قرب ڪنهن سان ڪيئن ڪئي. تون سڄڻ، تون سهڻو، تنهنجي هر جا هلي هاڪ، ڪل ئي دفتر ڪارا منهنجا آهن دلبر دردناڪ، تڏهن دل ڦاڙي ٿو دانهون ڪيان ٿا اڀ ڏرن افلاڪ، پر عجيب تنهنجو عالم تي وسي مهر سندي ماڪ، پوء پرين مون تي پاڪ، ڪيئي ماڙ ملوڪ چئي. تون سڄڻ، تون سهڻو، تڏهن صاحب ڏنئي سهنج، پر فرض نه پنا فقير کان جيڪي پرور مڪا پنج. مون ته ڀانيو ملوڪ چئي مون تي راڻو هوندو رنج، پر محب سڀ ميٽي ڇڏيئي اڻايون عيب اهنج، پوء گوهر بخشيئي گنج، جو لکڻ ليکو ناهي ڪو. تون سڄڻ، تون سهڻو، تنهنجو ڇپر اکيون شينهن. مارا ڪن ملوڪ جي جي ماٿر وسن مينهن، ڀڃي عظما ڀور ڪيا نازڪ تنهنجي نينهن، پوء ڏکيا سکيا ڏينهن، تو روئندو وتان روح ۾. پر تون سڄڻ، تون سهڻو، تون محب، تون مهربان، تون جانب جڳ جهانن جو توکي سائين ڪيو سلطان، تنهنجو ماڙ ملوڪ چئي آ عالم تي احسان، جڏي منهنجي جهوپڙي آ تنهنجو منهن محب مڪان، ڪٿي منهن مسڪين جو ڪٿي تنهنجو نام نشان، ڪٿي گهر غريب جو ڪٿي محب ٿئين مهمان. تڏهن حبيب مان حيران، ته قرب ڪني سان ڪي ڪئي. تون سڄڻ، تون سهڻو، تنهنجو هيڏو ملڪ حبيب. سڀ شروع کان شامل، جانب ڪيئن جڏي سان هي نينهن ڪيئي نازل. سونهان ڪيئن سڄڻ مان تون ڪيچ ڌڻي قابل، ٿا پور پون پل پل، ته ڀال ڀلي سان ڪي ڪئي. تون سڄڻ، تون سهڻو، تون سڄڻ، تون سهڻو، آ تنهنجي واهه وضع. عجب مون ۾ اوڻايون ڪل جاني جرم جزا، مون ته ڀانيو ملوڪ چئي ڏيندو سڏي يار سزا، پر ڪامل تنهنجو ڪوجهل تي آهي رحم رضا، ڪرائي محب مزا، پياري جام جنت جا. تون سڄڻ، تون سهڻو، تنهنجي. ملهائيندا آهيون اڄ هي دوست گڏ ٿيا آهن سڀني کي دل جي گهراين سان السلام عليڪم ۽ توهان کي ڪجهه بيت ٻڌايون ٿا اسان جا نوجوان ڇوڪرا شاگرد گل هئا اهي بيت پڙهي ويا هاڻي توهان کي بيت ٻڌايون ٿا پهرين پاڻ جو تعارف ڪرايون ته سگهڙ سگهڙ فقير محمد قاسم ڏاهري سڪرنڊ سائين بيت آ ته ڪي آيا ڪي ايندا ڪي ويا ڪي ويندا ڪي آيا ڪي ايندا ڪي ويا ڪي ويندا ماڳهين نئين موٽي تو 60 ورهيه وڃائي سورن ۾ ڦٻيئي رڳو روٽي گدلا ڀريئي گپ ۾ ڪا چڪڻ ڀري چوٽي ميم رک من ۾ ڪا الف سندي اوٽي تهه دل تاج علي شاهه چئي هڪڙن ڇوڙي ته ٻين جوٽي ير نيت ڇڏ کوٽي ته رڙهين ته رسي رب کي. رڙهين ته رسي رب کي. سڪ سڪ. پر سائين بيت آهي ته محبت وئي ملڪ مان يارن مان وئي ياري محبت وئي ملڪ مان يارن مان وئي ياري اهي مرد ئي مري ويا جيڪي بار کڻندا ها باري پر سڪايل ساٿ لڏي ويا سنگت وئي ساري. پر قاسم ڪاري واري ڪري منهن مٽي ويا. پر محبت وئي ملڪ مان روحن مان وئي رس. جن قرب ڏي قابو ڪيو سي گهوٽ مٽي ويا گس. سور ڏئي ساڙي ويا تن جانبن کي جس. پر قاسم کي ڏئي ڪس مٺڙا منهن مٽي ويا. پر محبت وئي ملڪ مان رڳو آهي ويڙهه. محبت وئي ملڪ مان رڳو آهي ويڙهه. اڄ سڀ ڪو ائين سيٽيو وتي جيئن سيٽي وتي سيڙهه. اڳ ته مڃيندا ها منٿ کي پر هاڻي موٽايو ڇڏين ميڙ. گاڏو گوندر غم جو پيو روح پنهنجي سان ريڙهه. پر سڪايل سور پنهنجي جي ڳالهه نه ڪنهن سان ڇيڙ. پر يار ڀاڙي مٿان ڀيڙ قاسم قدرت ڪيرائي وڌي. دادن فقير جي بيت آ ته هردم پنهنجي خيال کي سٺو هلائجي. هردم پنهنجي خيال کي سٺو هلائجي، شريعت کان هرگز نه ٻاهر پير پائجي، پر حق جي حڪم کي ڀلا ڇو لڪائجي، کولي مسلمانن کي هڪدم ٻڌائجي. پرهيزگاريء جو خدا حڪم ڪيو قرآن ۾، ڇير ٻڌي ڇو ڀلا عورت نچائجي. پر ڪوشش ڪري اولاد کي علم پڙهائجي، باقي ڪياڙي ڪوڙي نه تنهن کي ناچو بنائجي. ڪياڙي ڪوڙي نه تنهن کي ناچو بنائجي، فهم ۽ فضيلت سان ويهي راڳ ڳائجي، باقي کدڙن وانگر خوار ٿي نه تاڙي وڄائجي. اها نصيحت دادن فقير جي دل سان لائجي، يار پرائي عورت جي پٺيان ڇو پنهنجي هڙ ڦرائجي. دادن فقير جي بيت آ ته ڀلائي جي بدلي برائي وڌي وئي. ڀلائي جي بدلي برائي وڌي وئي، حياء ويو ڇڏي بي حيائي وڌي وئي. سڃي سيٽ سکڻي اجائي وڌي وئي، ويو نياز نوڙت ۽ وڏائي وڌي وئي، نه ٿو پاڻ ۾ سڃاڻي ڪو پاپ پنهنجا، پچر جاٿي ڪاٿي آهي پرائي وڌي وئي، شريفن جو به ڪنهن وٽ قدر ڪونهي، رذيلن جي آهي رسائي وڌي وئي، منافقن جو آهي قدردان هر ڪو، خدايا هي ڪهڙي خدائي وڌي وئي، ڏسڻ ساڻ به ڪونه باسي ٿو اي دادن، آهي اهڙي ڪا اک جي پڪائي وڌي وئي. سويرو سر سسئي جا بيت پئي هليا، هاڻ وري ڪجهه هڪڙو ٻه بيت توهان کي سر سسئي مان ٻڌائينداسون. سسئي جو بيت آ ته، ورري آئون نه وران اهين وري تيون وري وڃو. ورري آئون نه وران اهين وري تيون وري وڃو. بلائون برن جون ڏسيو ڪين ڏران. ڪاهيندس ڪيچن لئه جيسين ست سران. پوء ملان جي مران من ٿيم حج حمل چي. تڏهن ساهيڙين سڏڪي چيو ڳوڙها ڳل ڳاڙي. هي هي وڃ م هيڪلي سسئي تون ساڙي، هاڻي ٽڪ حمل چوي پهر ڪو پاڙي، ته اسين سڀئي سڀاڻي توسان گڏجي هلون هوت ڏي. پر سڏڪيو ڪري سڏ، ٻانڀڻ ٻاروچل کي. ليو نماڻي پاڻ سين گولي گڏيو گڏ، حمل هيء هوتاڻن جي ڇوري ڇپر ۾ نه ڇڏ، هوت موئي جا هڏ، متان رولي رڻ ۾. پر سسئي چئي ٿي، جنهن ۾ ڄاڻان ڪيچ ڪشالي ته پيٽئون مول نه ڄاوان. جنهن ۾ ڄاڻان ڪيچ ڪشالي ته پيٽئون مول نه ڄاوان. ڄمندي زهر جا ڏيون هان ته دنيا وچ ڪيئون آوان. ڪٿ پنهون ته ڪٿ ۾ ڄائي ته ڪٿ لڌيان ۾ لاوان. لکيا روز ازل جا ايوين ڪهڙي ڪهڙي غم کاوان. جنان ڏکان نال ڄڻيان شل مرن انهن جا ماوان. آکي حمل. رهه تون رضا تي راضي، جي تون ڄاڻين ته رب ڪون ڪر ڀانوان. پر سسوي سک ستي نون جا ڏيران ڏک ڏکالي. سسوي سک ستي نون جا ڏيران ڏک ڏکالي، چوري چاهه پنهل ڪون ڄلي قلب هوتان the ڪالي. پر سسوي دا ڪڍ هانء ڳئي وو ڏائڻ ڏونگر والي، آکي حمل پنهل ڪاڻ ڪڍيان ته ڪيچان ڪيچ ڪشالي. ۽ ڀلارو مهينو آ هڪڙو، نبي مصطفيٰ جي شان ۾ سينگار ٻڌائي وري استاد کي وارو ٿو. سينگار جو بيت آ ته حسن وارا نه ڀيٽ ڪيو حسين دلبر اڃا ٻيو آ. حسن وارا نه ڀيٽ ڪيو حسين دلبر اڃا ٻيو آ. بدن تي بخمل پوشاڪ پايو جواني جوهر اڃا ٻيو آ. هزارين پهريو پوش پردا پر حسن پرور اڃا ٻيو آ. پر ڪتاب قاري لکيا ۽ پڙهيا اٿئي پر حافظ ڪثر اڃا ٻيو آ. نماز ۽ روزا به ثابت رکيا اٿئي پر اعمال بهتر اڃا ٻيو آ. کارائي ماڻهو سخي ٿين پر سخين جو در اڃا ٻيو آ. حاتم سخي هوجي مگر شير حيدر اڃا ٻيو آ. ڏات وارا ڏيهه ۾ هئا پر ڀٽائي نمبر اڃا ٻيو آ. سوا لک نبي آيا زمين تي پر رحمت الله رهبر اڃا ٻيو آ، اڃا ٻيو آ، اڃا ٻيو آ، اڃا ٻيو آ. واھ قاسم ڏيري واھ. پر کرو هجي. لالچ وارو رستو دوست کان بلڪل ڍرو هجي. لالچ وارو رستو دوست کان بلڪل ڍرو هجي. اک جو اک ۾ حيا ۽ شرم جو ذرا ڪجهه ذرو هجي. هت اهڙو نه بار کڻجي جو وت کان ڳرو هجي. ٻيو ڪجهه نه ٿو گهران خدا کان اي دادنا هي پنهنجو سر سڄڻ جي جتيء جو ترو هجي. هاڻي هڪڙو عرض ڪيان. جي عرض آهي ته خود خدا جو آ خود خدا جو آ خاص دلبر سندر سينگار ٿيل هو پرين پاڪ پرور سان اسم اظهار ٿيل هو خود خدا جو آ دلبر خاص دلبر سندر سينگار ٿيل هو پرين پاڪ پرور سان اسم اظهار ٿيل هو ۽ عرض آهي ته عربي جي آمد سان مدينو روشن ٿي ويو ڪفر کي لڳي ويو تالو هر هنڌ جشن ٿي ويو ان وقت به احمد جو اعليٰ اسرار ٿيل هو. خود خدا جو آ خاص دلبر، سندر سينگار ٿيل هو، پرين پاڪ پرور سان اسم اظهار ٿيل هو. ۽ عرض آ ته چنڊ ڀلي 14 ملن ته به مٽ ناهن محبوب جو، چنڊ ڀلي 14 ملن ته به مٽ ناهن محبوب جو، ڪتب ڪتيون تارا ٽڙن ته به مٽ ناهن محبوب جو، حسين وڌ حسينن کان سڄر سرڪار ٿيل هو، خود خدا جو آ خاص دلبر، سندر سينگار ٿيل هو، پرين پاڪ پرور سان اسم اظهار ٿيل هو. سائين عرض آهي ته. پاتل سرمو سائينء کي ڏنل هئي زلفن کي ڦڻي، مرڪيو ماء جيجل ويو حليما کي به وڻي. ان وقت پکي پرندا خوش سنسار ٿيل هو، خود خدا جو آ خاص دلبر سندر سينگار ٿيل هو، پرين پاڪ پرور سان اسم اظهار ٿيل هو. سائين عرض آ ته پڙهي. تان صدقو ڪريان ساهه سڄڻن جي ساراهه شل پڙهندي دم پرواز ٿئي. سائين مون عرض ڪيو ته شروع ڪيان ٿو شعر کي چئي برڪت بسم الله ته مدد گهري ٿو مولا کان هي فقير ملاح ته حامي مون سان هردم هجي مٺڙو محمد شاهه ڪو اهڙو آهي الله جو ٻيڙا اڪاريندو ٻاجهه دا. واه سائين واه واه سائين واه. سائين مون عرض ڪيو ته آهي جن کي اندر ۾ پنجن جي پچار. سائين سائين لک واه سائين واه بسم الله بسم الله. مدائي محبت سان صلوات سيد تي پڙهه، پوء تنهنجو مڙهه هوندو گڏ حضور سان. واه سائين واه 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 واه. سائين هي ميلاد جو مهينو آ ان مهيني جي حساب سان. سائين مون عرض ڪيو ته در در دايون ڳولڻ آيون صورت جو سبحان مڪي. سبحان. در در دايون ڳولڻ آيون صورت جو سبحان مڪي. صورت جو سبحان مڪي جيڪو رات ٿيو مهمان مڪي. سبحان الله. ته عربي اچڻ جون ڏينهن واڌايون، حوران آيون، جهومر پايون، دايون مايون کلنديون آيون، ته مرسل ٿيو مهربان مڪي، در در دايون ڳولڻ آيون، صورت جو سبحان مڪي، صورت جو سبحان مڪي، جيڪو رات ٿيو مهمان مڪي. سبحان الله. ته رات پکي سڀ لات لون پيا، صلي الله جا آواز اچن پيا، ننڍڙا وڏڙا ٻار چون پيا ته وري ڪو نه ايندو ڪفران مڪي. سبحان الله. در در دايون ڳولڻ آيون، صورت جو سبحان مڪي. صورت جو سبحان مڪي جيڪو رات ٿيو مهمان مڪي. سبحان الله. آتش بل ايران اچي ويو ڪسريٰ وارو ڪوٽ ڪري پيو. سائين آتش بل ايران اچي ويو ڪسريٰ وارو ڪوٽ ڪري پيو جلد وحي جبريل ٿيو دلبر جو دربان مڪي. در در دانهيون ڳولڻ آيون صورت جو سبحان مڪي. صورت جو سبحان مڪي جيڪي رات ٿيو مهمان مڪي. سائين پاڪ خداوند پرور ڏنو آ پاڪ خداوند پير ڏنو آ اڙيلن لاء اڪسير ڏنو آ سائين پاڪ خداوند پير ڏنو آ اڙيلن لاء اڪسير ڏنو آ ملوڪ مولا مير ڏنو آ سڀني جو سلطان مڪي. سيج تي منهنجو وٺي ويا ور. سرتيون ستس سيج تي منهنجو ويا وٺي ور. ور پوي آ تنهن وهٽ کي جي ور مان کنيو ور. ور ته گهڻا آهن واٽ کي تون وارث مون ڏي ور. ور نه ولي وندر مان ور ۾ ايندي ور. ور کڻي ڏيندس مان ور جي پٺيان ور. ور جن ويهي وساريو تن ٿو وساري ور. هاڻي ور عباسي ور ته ور ملندي نه واٽ کي. واه واه بابا واه واه بابا واه. نئون ٻڌاء نه پوء اڳي چڪر. بنا ڏکن سدا ڏيج، اتي ور وٺي ويا، سڃي ڪري سيج، رڻ وٺي رحمت الله چوي، هلندس پٺيان هيج، ڪاري ڏونگر قحط ۾، مون سان ور ڇيندم ويڄ، پوء اهي ڪوهه ڪريج، وڃي اجهي ڇيندس آري ڄام جي. ٻيو استاد آجيان آجيان بيٺا، استاد قرب ڪيو بيٺا ته ڀلي آئين ڀلا پرين محب مٺا، ڀلي آئين ڀلا پرين مٺا ٿي مهمان، آجيان ڪيان تنهنجي عزت سان توکي کٽ تي ويهاريان خان، سالن کان سڪ هئي هيو اندر ۾ ارمان، مولا توکي موڪليو ڪري محبوب مهر. جو مان، اچڻ جي تو عنايت ڪئي ڪئي عجيب مون تي احسان، پرين. ڪهڙي صفت ڪيان تنهنجي سونهن جي، تنهنجي حسن ڪيو آ حيران. سر صدقو، مال صدقو، هي جمالي گهوري توتان جند جان. گل بيگ کي ڪين هو گمان جو عجيب ايندا آهن اڱڻ.